ئۇيغۇر ھوقۇق نازارەتچىسى تەتقىقات گۇرۇپپىسى ئالدىنقى ھەپتە خىتاينىڭ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا ئالاقىدار سىياسەتلەرنى تۈزۈش ۋە ئۇنى ئىجرا قىلىشتا رول ئوينىغان ئورگانلار ھەققىدە تەييارلىغان يېڭى بىر دوكلاتنى ئېلان قىلدى. بۇ دوكلاتنى تەييارلىغان ئۇيغۇر ھوقۇق نازارەتچىسى گۇرۇپپىسىنىڭ باش تەتقىقاتچىسى، تۈركىيەدىكى ياش ئۇيغۇر زىيالىي يالقۇن ئۇلۇيول ئەپەندى دوكلات ھەققىدە چۈشەنچە بەردى. ئۇنىڭ ئېيتىشىچە، بۇ دوكلات مەزكۇر تەتقىقات گۇرۇپپىسىنىڭ ئىككىنچى دوكلاتى بولۇپ، بىرىنچى دوكلاتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقى تونۇشتۇرۇلغان ھەمدە بۇ جىنايەتنى يۈرگۈزۈۋاتقان مۇھىم شەخسلەرنىڭ ئىسىملىرى ھۆججەتلەشتۈرۈلگەن. بۇ يېڭى دوكلاتتا بولسا ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئىپادىلىرى ۋە ئۇنىڭ ئارقىسىدىكى سىياسەتلەر، مېخانىزملار ئوتتۇرىغا قويۇلغان. دوكلاتتىكى مەلۇماتلارغا قارىغاندا، مەزكۇر دوكلات خەلقئارالىق تەتقىقاتچىلار ۋە كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ ئېلان قىلغان تەتقىقاتلىرى، دوكلاتلىرى ۋە لاگېر شاھىتلىرىنىڭ گۇۋاھلىقلىرىغا ئاساسلىنىپ تەييارلانغان. يالقۇن ئۇلۇيول ئەپەندى خىتاي ھۆكۈمىتى خەلقئارادا ئۆزىنىڭ جىنايەتلىرىنى ھەر خىل تەشۋىقاتلار ئارقىلىق يوشۇرۇشقا تىرىشىۋاتقان مەزگىلدە، مۇشۇ خىل دوكلاتلار ئارقىلىق خىتاينىڭ يالغانچىلىقىغا رەددىيە بېرىشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. خىتاي ھۆكۈمىتى بېيجىڭدا تۇرۇشلۇق دومىنىكا، بىرما، ئىران، قىرغىزىستان، ئۆزبېكىستان، پاكىستان ۋە يەنە نىكاراگۇا، مېكسىكا قاتارلىق دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى ۋە ئەلچىلىرىدىن 25 كىشىلىك ئۆمەك تەشكىللەپ، 31-ئىيۇلدىن 3-ئاۋغۇستقىچە ئۇيغۇر دىيارىنى زىيارەت قىلدۇرغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ ۋە خىتاينىڭ چەت ئەللەرگە تەشۋىقات تارقىتىدىغان CGTN قاتارلىقلار ئۆتكەن ھەپتە ئۇيغۇر دىيارىنىڭ ئۈرۈمچى، ئاقسۇ، قەشقەر قاتارلىق جايلىرىدا زىيارەتتە بولغان بۇ دىپلوماتلار ئۆمىكىنىڭ شىنجاڭنىڭ ئىقتىسادىي ۋە ئىجتىمائىي تەرەققىياتىغا نەق مەيداندا شاھىت بولغانلىقىنى، شىنجاڭدىكى كىشىلەر بەختلىك تۇرمۇشتىن بەھرىمەن بولۇۋېتىپتۇ دېگەنلەرنى خەۋەر قىلىشتى. گەرچە بۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ تەشكىللىگەن زىيارەت ئۆمەكلىرى ھەر خىل بولسىمۇ، ئۇلار خىتاينىڭ شىنجاڭ سىياسىتىنى قوللايدىغانلىقىدەك ئورتاقلىققا ئىگە. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن مەمۇرىي بۇيرۇق ئىمزالاپ، ئامېرىكىنىڭ خىتاينىڭ يۇقىرى پەن-تېخنىكا ساھەسىگە مەبلەغ سېلىشىنى چەكلىدى. 9-ئاۋغۇست كۈنى پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزاسى بىلەن ئېلان قىلىنغان مەمۇرىي بۇيرۇقتىن قارىغاندا، ئامېرىكا ھۆكۈمىتى ئامېرىكىلىقلارنى خىتاي، خوڭكوڭ ۋە ماكاۋ، يەنى ئاۋمېندىكى سۈنئىي ئەقىل، يېرىم ئۆتكۈزگۈچ ۋە كىۋانت تېخنىكىسى قاتارلىق يۇقىرى تېخنىكىلىق ساھەلەرگە مەبلەغ سېلىش ۋە سودا قىلىشتىن چەكلەيدىكەن ۋە بۇنداق سودىلارنى مالىيە مىنىستىرلىقىغا خەۋەر قىلىشنى تەلەپ قىلىدىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى. خىتاي ئەنگلىيەنىڭ پايتەختى لوندوندىكى يېڭى ئەلچىخانا قۇرۇش پىلانىنى ۋاقتىنچە توختىتىدىغانلىقىنى بىلدۈردى. ئەسلىدە بۇ ئەلچىخانىنىڭ ياۋروپادىكى ئەڭ چوڭ ئەلچىخانا بىناسى بولىدىغانلىقى ئېلان قىلىنغان ئىدى. ئۆتكەن يىلى يەرلىك خەلق ئاممىسىنىڭ نارازىلىقى سەۋەبىدىن توختىتىلغان بۇ قۇرۇلۇش توغرىسىدا ئەنگلىيەدىن دىپلوماتىك جاۋابقا ئېرىشەلمىگەندىن كېيىن، خىتاي يەرلىك سوتنىڭ ئەلچىخانا بىناسىنىڭ قۇرۇلۇشىغا بولغان ھۆكۈمىگە نارازىلىق بىلدۈرمەيدىغانلىقىنى ئېيتتى. بۇ ئەھۋالنىڭ ئىككى دۆلەتنىڭ سىياسىي مۇناسىۋىتىگە زىيان يەتكۈزۈشى مۇمكىنلىكى ئوتتۇرىغا قويۇلماقتا. ئىقتىسادشۇناسلارنىڭ مۇھاپىزەتچىلەر گېزىتىگە قىلغان سۆزىگە قارىغاندا، ئىلگىرىكى كاساتچىلىقتا دۇنيا ئىقتىسادىنىڭ ئېشىشىنىڭ ئۇل تېشى سۈپىتىدە كۆرۈلگەن خىتاي بۇ قېتىم دۆلەت ئىچىدىكى پۇل پاخاللىقى سەۋەبىدىن ھەرىكەتلەندۈرگۈچ كۈچ بولماسلىقى مۇمكىن ئىكەن. ئالدىنقى ھەپتە ئاۋسترالىيە مەركىزىي بانكىسى پەسىللىك ئىقتىسادىي يېڭىلاشنى ئېلان قىلغاندا، خىتاينىڭ ئېنىقسىز ئىقتىسادىي ئەھۋالى ئاۋسترالىيە كۆڭۈل بۆلىدىغان مەسىلىلەر تىزىملىكىدە بىرىنچى ئورۇندا تۇرغان. خەلقئارا پۇل فوندى تەشكىلاتى بولسا، دۇنيا دۆلەتلىرىنىڭ ئىقتىسادىي باھالاش يېڭى تىزىملىكىدە خىتاينى خەتەر تەڭپۇڭلۇقى تۆۋەنلىگەن يۆنىلىشتە دەپ كۆرسەتتى. ئامېرىكا ۋە كورېيە كەڭ كۆلەملىك ھەربىي مانېۋىرغا تەييارلىق قىلغاندىن كېيىن، شىمالىي كورېيە رەھبىرى كىم جوڭ ئۇن ھەربىيلەرگە ئۇرۇش پىلانىنى تاماملاشنى بۇيرۇدى.